السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. مولانا عبدالرحيم پڇمي رحمه الله، ايپيسوڊ نمبر 31. هن ايپيسوڊ ۾ مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه جا بهترين وصف يعني صفتون، عمده اخلاق، بهترين عادتون. مولانا عبدالرحيم پڇمي اخلاق ۾ عادت ۾ ڪهڙا هئا، ان تعلق سي انشاء الله کي سامهون بيان ٿيندو. مولوي صاحب ڳالهه جا سچا، واعدي جا پڪا، عبادت جا شوقين، غيرتمند، رياڪاري ڏيکاوي کان دور، طبيعت جا متوازن، ڳالهه ۾ نرم ۽ ملنسار انسان هئا. انهن جون تمنائون اوچيون ۽ مقصد وڏا هئا. عربي لباس پهري کي وڌاري پسند ڪندا هئا. سر مٿي پڳڙي، پٽڪو هوندو هو ۽ هٿ ۾ لٺ کڻندا هئا. جيڪو ماڻهو جاهل هوندا هئا، انهي کي دنيا جون مثالون ڏئي ڪري سمجهائيندا هئا. قرآن جي تفسير ته بهترين انداز ۾ ڪندا هئا، پڻ جر سورة فاتحه ۽ سورة اخلاص جي تفسير ڪندا هئا ته انداز اهڙو هوندو هو جي انسان سڻي پيو ته ڀلي سڻيج پيو، ڪڏهن ٿڪيج نه. ۽ اهڙي تفسير سورة اخلاص جي ۽ سورة فاتحه جي ڪنهن وٽان پڻ نه ٿئي. تقويٰ، سخا، توحيد جي لاء ڪري بي خوف ٿي ڪري تبليغ ڪرڻي ئي مولانا جا اوصاف ۽ صفتون هيون. مولانا عبدالرحيم پڇمي رحمه الله جا اوصاف ۽ صفتون بيان ڪندي مولانا امام الدين جوڻيجو پن جي ڪتاب چار چنڊ تنهن ۾ لکين ٿا جي مولانا عبدالرحيم پڇمي رحمه الله سين ملاقات ڪريلا ڪري منهنجا چچا، منهنجا ڪاڪا حاجي عباس ڏونجهه جي مناظري کان بعد ڪڪر ۾ مولانا جي ڳوٺ ۾ ملاقات لا ڪري ويا هئا. حاجي عباس جي مولانا سين ملاقات ٿئي، رياڻ ٿئي. حاجي صاحب فرمائيندا هئا جي مون پنڊ جي زندگيء ۾ مولانا عبدالرحيم پڇمي جهڙو انسان اڄ ڏينهن سوڌي ناهي ڏٺو. حق ۽ سچ ڳالهه ڪري وارو، بلڪل وڏو عقلمند انسان، دانا انسان، علم جو درياء نه بلڪه سمندر اهڙو انسان هو. اسان جي رياڻ جام ئي پئي هئي. ڳالهين ڳالهين ۾ مون چيو جي مولانا صاحب ۽ هني ڏونگري ۾ سڃ ۾ تي رهو ٿا، جتي ڏڪاري مٿان ڏڪار پين پيا، ۽ هلو سنڌ ۾ رهو، جتي ساوڪ ۽ ساوڪ اهي. سنڌ جي باري ۾ چواجي ٿو، سنڌ سهڻي ساوڪ واري، دريا آهين جتي جاري. اتي هر قسم جو اناج، هر قسم جو اناج اهي، ميوا آهين، ترڪاريون، اني فروٽ، سبزيون مڙئي وستو موجود ۽ هتي ته ڪنهن قسم جي ڪو پڻ سهولت ناهي ۽ هلو سنڌ ۾ اسان وٽ رهو. جواب ۾ مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه فرمايو، چي ڀاء آئون هتي جي ٺيڪ اهيان، سنڌ ۾ الله ناهي هني ڏونگري ۾ الله آهي. يعني سنڌ ۾ الله تعاليٰ سين ماڙهين جو اهو تعلق ناهي جيڪو هتي آهي. جر ورسات وسي تر اسين کيون ٻاجهر ني جوار، ۽ جر ڏڪار پين تر اسين کيون ڳيون ني چاول چوکا. پوء مولوي صاحب پڇيو حاجي عباس ڀائي جي ڀاء رات تو کاڌي ۾ ڪرو کاڌي، رات توکي ڪرو مليو؟ حاجي صاحب جواب ڏنو جي رات مون ڳيوين جي ماني، گوشت ني چاول کاڌا. تر مولانا عبدالرحيم پڇمي چيو بس بس ته آئون هتي جي ٺيڪ اهيان. ابوالموحدين، توحيد وارن جا روحاني پيء، فخر العلماء، ٻنهي عالمين علماء لاء ڪري فخر، حضرت مولانا عبدالرحيم پڇمي رحمة الله عليه، جنهن جي نالي سين ٻنهي پڇم جو ٻچو ٻچو واقف اهي. مولانا عبدالرحيم پڇمي لوڙهي ۾ 1307 هجري ۾ پيدا ٿيا ۽ 1377 ۾ وفات ڪري ويا. سنتير ورهين ڄمار مولانا عبدالرحيم پڇمي کي ملي هئي. مولانا هڪڙا وڏا عالم هئا، بلڪه رڳو عالم نه هئا، علم جو سمندر هئا. خطابت ۾ يعني تقرير ۾ ته هو بادشاهه هئا. توحيد الاهي، توحيد جا هڪڙائيء جا، سمجهي لايو چوڏهين جا چندر هئا. هڪ عقل، علم، حڪمت، سمجهداري، دانائي، تنهن جا چمڪندل هو ستارا هئا. دين ۽ ملت جا سچا محافظ ۽ نگهبان هئا ۽ توحيد جا انمول سپاهي هئا. اردو، عربي، فارسي تنهن جا ماهر هئا. زبان جا مٺا، اخلاق ۾ عمدا ۽ ملنسار انسان هئا. حد درجي جا ذڪي، عقلمند، ذهين ۽ دماغ جا روشن انسان، اهڙا انسان هاڻي پان کي ڪٿي ملين؟ سچائيء وارا، ڳالهه ۾ سچا، طبيعت ۾ مٺا ۽ پنڊ جي ڳالهه مٿي قائم رهڻ وارا، صبر ڪري وارا انسان هئا. ائين ج مولانا وڏا منطقي فلسفي هئا. منطق جي ذريعي ڳالهه ڪندا هئا، فلسفا پيش ڪندا هئا. وڏا مفڪر يعني قوم جي باري ۾، ملڪ جي باري ۾، عوام جي باري ۾ سوچي وارا، دور انديش يعني نظر لمئي، ٻيٽ لمئي ڪري ان ڳالهه ڪندا هئا. مولانا عبدالرحيم پڇمي الله جي وحدانيت، الله جي هڪڙائيء جا زبردست داعي هئا. ان ميدان جا سپهه سالار هئا. هر انسان کي عزيز ۽ هر انسان کي پيارا هئا. شخصيت ۾، مولانا جي طبيعت ۾، مولانا جي ذات ۾ علم ۽ ادب جا دريا جيڪو ايس جاري هئا. هو هن زماني جي افق مٿي، آسمان مٿي سج وانگر چمڪيا ۽ چندر وانگر روشن ٿيا. چندر وانگر چمڪي ڪري، سج وانگر روشن ٿي ڪري ماڻهن کي روشني ڏئي ويا. زندگيء جي هن ڪتاب مٿي، هن ڌرتيء مٿي انهي اهڙا نشان ڇڏيائون جيڪو هميشه لاء ڪري باقي رهندا. دنيا جي چمن ۾، هن ڌرتيء جي ڀاڳئي ۾، هن ڌرتيء جي پٺ مٿي، هو اهڙي خوشبو ڇڏي ويا جيڪو هميشه لاء ڪري خوشبو انسان کي ملندي پئي. اسلام جا شيدائي اسلام لاء ڪري جان قربان ڪري وارا ۽ نبي صلي الله عليه وسلم جي شمع يعني ڏيئي کي روشن ڪري وارا ۽ ان روشنيء جا پروانا هئا. اسلام جيڪو وڻ هي، ان وڻ کي پاڻي ڏيڻ وارا، ان وڻ جي آبياري ڪري وارا، ان وڻ کي بچائي وارا هئا. تڪبر، غرور، گهمنڊ، وڏائي تنهن کان بلڪل دور ۽ سادگي پسند انسان هئا. طبيعت بلڪل ساده هئي ۽ طبيعت جا بلڪل صاف انسان هئا. الله تعاليٰ جي طرف کان مولانا کي حوصلو، جذبو، همت ئي مڙئي مليا هئا. هو دوستن جا دوست، محفل جا مور، توحيد جا مبلغ بني ڪري دنيا ۾ آيا ۽ پن جو وقت پورو ڪري الله رب العالمين ڏانهن پاڇا وري ويا. الله تعاليٰ قبر کي نور سين ڀري. آمين. अच्छा लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि।